ወንጌል ልቀድም ንአይሁዳዊ ከምኡውን ንጽርኣዊ ንዝኣምን ዘበለ ዅሉ ሓይል ኣምላኽ ንምድሓን እዩ። ሰላም ናኹም ህዝባ ኣምላኽ፣ ከመይ ቀኒኹም? ድሓንቀኒኹም እግዚኣብሔር ይመስገን። ኣምላኽ ፈቒዱ ድማ ሎሚ ናብዛ መደብ 51 ሻድሻይ ክፋል ናይቲ 7 ዓመት ናይ መከራ ዘመን እንመሃረሉ ሻድሻይ ክፋል በፂሕና። እግዚኣብሔር ኣምላኽ ነመስግኖ ኣብዚ ዘብፅሓና። ንስኻትኩም ከዓኒ ኩሉ ብሰናይ ቀኒኹም ክትኮኑ ተስፋ ገብር። እቲ ህያው ዝኾነ ኣምላኽ ካብ ኩሉ ስለ ዝሓለወኩም ንኣምላኽ ይመስግኖ። እግዚኣብሔር ይመስገን። ዕፅር ዝበለ ፀሎት ንገብር ኢና። እግዚኣብሔር ድማ ነዛ ሻድሻይ ክፋል ጎይታ ክምህረና። ህያውን ቅዱስን ዝኾንካ እግዚኣብሔር፣ ርሕሩሕ ኣምላኽ እግዚኣብሔር፣ ምሕረተኛ ዝኾንካ ፈቃር ዝኾንካ እግዚኣብሔር ክበር ተመስገን። እግዚኣብሔር ኣምላኽ እንታ ሕያዋይ ጓሳ ዝኾንካ እግዚኣብሔር፣ ሕያዋይ ጓሳ ንነፍሱ በጃ ኣባጊዑ የሕልፈን ከም ዝበልካዮ እግዚኣብሔር፣ ኩሉ ግዜ ካብ ኩሉ ክፉእ እንሰምዖን ካብ ኩሉ ክፉእ እንርእዮን ድማ እግዚኣብሔር፣ ብደምካ ሸፊንካ እግዚኣብሔር ኣምላኽ ምእታውና ምውፃእናን ትሕሉን ተመላለሰናን ስለ ዘለካ ሽምካ ይባረኽ። እግዚኣብሔር ጎይታ ሰራዊት ኣምላኽ መሊስካ ድማ ነዛ ሰዓት እዚኣ ነዛ ግዜ እዚኣ ስለ ዘብቃዕኻና ተመስገን። በዛ መዓልቲ እዚኣ እዛ ሻድሻይ ክፋል ድማ እግዚኣብሔር ኣምላኽ ብዛዕባ እቲ ናይ 7 ዓመት ናይ መከራ ዘመን ክንመሃሮ ዘለና መታን ከነስተውዕለሉን መታን ክንፈልጦን መታን ክንርድኦን ምስተውዓልና ክትከፍት ልብና ክትከፍት ዒንትና ክትከፍት ብጎይታና ብኢየሱስ ክርስቶስ ስም ንፅለና። እግዚኣብሔር ኣብ መንጎና ተራኸብ። እግዚኣብሔር ንፈውሲ ዘድልዮ ፈውሲ፣ ንጥዕና ዘድልዮ ጥዕና እግዚኣብሔር፣ ሙሉእ ጉልበት ንዘድልዮ ሙሉእ ጉልበት፣ ምዝናን ንዘድልዮ ድማ ምዝናን በዛ መዓልቲ እዚኣ ንነፍሲ ወከፍና እግዚኣብሔር፣ ብቓልካ ጌርካ ክትበፅሓና ሓይሊ መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና ክመላለስ ክኽእል እግዚኣብሔር ኣምላኽ ብኢየሱስ ክርስቶስ ስም ንጸሊ። ኣብ መንጎና ተረኸብ፣ ቃልካ መሃረና። ብኣብ ወልድ መንፈስ ቅዱስም ንጽሊ ኣሜን። ሃሌሉያ! ክብርን እግዚኣብሔር ኣምላኽ ይኹን፣ ክብርን እግዚኣብሔር ኣምላኽ ይኹን። ሎሚ መደብ 51 ክንመሃር ኢና። እቲ 7 ዓመት ናይ መከራ ዘመን ሻድሻይ ክፋል። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ሕራይ እምበር ሎሚ ነቲ ሻድሻይ ክፋል ናይ 7 ዓመት ናይ መከራ ዘመን መሊስና ክንርአ ኢና። እንታይ እዩ ቀንዲ ዓላማ ናይቲ 7 ዓመት ናይ መከራ ዘመን ዝብል ኣርእሲ ዝሓለፈ ግዜ ኣልዒልና ነርና። ሰለስተ መልሲ ሂብናዮ። እታ ቀዳመይቲ መልሲ እግዚኣብሔር ኣምላኽ ንእስራኤላውያን መታን ከድሕኖም ስለ ዝደለየ ንእስራኤላውያን ክድሕኑ ናብ ንስሓ መታን ክምለሱ ዝገበሮ ፕላን እዩ ንብል። ካልኣይ ድማኒ እግዚኣብሔር ኣምላኽ ነቶም ካብ ምንጣቕ ዝተረፉ ኣህዛብ ኩሎም ማለት እዩ ካብ ምንጣቕ ዝተረፉ ዋላ እስራኤላውያን እንተኾነ ነገር ግን ኣብቲ ቀዳማይ ሰሚናዮም ዘለና ስለ ዘለና ነቶም እስራኤላውያን ማለት እየ ነቶም ተሪፎም ዘለዉ ኣህዛብ ካብ ምንጣቕ ዝተረፉ ኩሎም ድማ ካልኣይ ዕድል ክረኽቡ ኢልና። እቲ ሳልሳይን ቀንድን ኮይኑ ዘሎ ድማ ንእግዚኣብሔር ኣምላኽ ሓጢኣት ክውዳእ ዘለኣለማዊ ፅድቂ ካኣቱ እግዚኣብሔር ስለ ዝደለየ። ብድሕሪኡ ሓጢኣት ዝበሃል ነገር፣ ክፍኣት ዝበሃል ነገር፣ ተንኮል ዝበሃል ነገር፣ ዲያብሎስን ግብሪ ዲያብሎስን ዝበሃል ነገር ክድምስሶ ይኣክል ክብሎ ስለ ዝደለየ፣ ዘለኣለማዊ ፅድቂ ክእቱ ስለ ዝደለየ እታ ሳልሰይትን መወዳእታን ከዓ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። እዚ መዓት ክኸውን እዩ እንተዳ ኢልና እታ ናይ መከራ ዘመን 7 ዓመት ናይ መከራ ዘመን ምስተወደአት ብድሕሪኡ በቃ 1000 ዓመት ምስ ክርስቶስ እንነግሰሉ ካልኣይ ምፅኣት ክኸውን እዩ። ወይተና የሱስ ክርስቶስ ምስ ቅዱሳኑ ድማ ምስቶም ዝነጠቖም ቅዱሳኑ ንመሬት ክወርድ እዩ።
ኣብዛ መሬት እዚኣ ድማ ምስ ክርስቶስ ንሓደ ሽሕ ዓመት ክነግስ ኢና። ስለዚ ብድሕሪኡ ወላ ሓንቲ ሓጢኣት ዝበሃል ነገር የለን፣ ኣበሳ ዝበሃል ነገር የለን። ጽድቂ ካብታ ሽሕ ዓመት ትጅምር ብድሕሪኡ ዘለዓለም ይኸውን ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ስለዚ እዚ ሕጂ ንዛረበሉ ዘለና እምበኣር ብዛዕባ እታ መበል ሰብዓ ዘላ ሓንቲ ሰሙን ብዛዕባ እታ 7 ዓመት ናይ መከራ ዘመን ተባሂላ ትፅዋዕ ዘላ ዘሎ ፍጻሜታት ኢና ክንርኢ ማለት እዩ። መልኣኽ ገብርኤል ንዳንኤል ክዛረቦ እንከሎ ነተን 490 ዓመታት ኣብ ክልተ መቒሉ ማለት ነተን 69 ሰሙን ማለት 483 ዓመት ንበይነን ነታ ተሪፋ ዘላ ድማኒ ሓንቲ ሰሙን ወይ ድማ 7 ዓመት ከዓኒ ንበይና ገይሩ ኣርእይዎ እምበር ነቲ ኣብ መንጎ ዘሎ ክፉት ናይ ቤተ ክርስቲያን ዘመና ይረአዮ። ነታ መበል 7 ሰሙን ዝኾነት ሓንቲ ሰሙን ወይ 7 ዓመት ኣብ መወዳእታ ክትመፅእ ዘለዋ ግን ጽቡቕ ገይሩ ብዝርዝር ካብቲ ቀዳማይ ዓመት ጀሚሩ ስጋዕ እቲ መወዳእታ ናይቲ 7 ዓመት ናይ መከራ ዘመን ነቲ ኩነታት ገሊጹሉሎ ንዳንኤል። እቲ ንዳንኤል ዝገለጸሉ ራእይ ወይ ትንቢት ከዓኒ ዋላ እኳ ብብዙሕ ዘመናት ዝፈላለየ ይኹን እምበር ምስቲ ናይ ጐይታና ኢየሱስ ክርስቶስ ትንቢትን ምስቲ ኣብ ራእይ ዮሃንስ ዘሎ ትንቢትን ኣፀቢቑ ዝጋጠምን ጎኒ ንጎኒ ዝኸይድን ዝሰማማዕን ምዃኑ ኣብ ዝቕፅል ትምህርትታትና ካብዚ ዘለናይ ሕጂውን ጀሚርና ጽቡቕ ጌርና በብእዋኑ ክርእዮ ኢና ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። እምበኣር ከስ ካብ ኩሉ ኣቐዲማ ኣብቲ ምጅማር ናይቲ 7 ዓመት ዘመን መከራ ዝቕልቀለሉ ወይ ከዓ ክህልዉ ዝግብኦም ገለ 7 ነገራት መበገሲታት ናይቲ 7 ዓመት ዘመን መከራ ክኾኑ ዘለዎም ነጥብታት መጀመርያ ክንርኢ ኢና። ኣብቲ ናይ ሎሚ ትምህርትና ከዓኒ ነታ ሳልሰይቲ ነጥቢ ኮይና ዘላ ክርእያ ኢና ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ቀዳማይ ኣብቲ ዝሓለፈ ትምህርትና ነቲ ከም ናይ ቀዳማይ ጌርና ዝረአናዮ ትምህርትና እዚ ከዓኒ ቅድሚ ኩሉ ነገር እቲ ናይ ዳንኤል ትንቢትን ትርጉም ናይቶም ምስልታትን እቲ ፍጻሜታት ናይቲ ምስሊ ማለት እቲ ናይ ባቢሎን ንጉስ ነብከደነጻር ዝሓለሞ ሕልሚ ስጋዕ ኣብቲ እግሩ ዝበፅሕ ኣብቲ ዝሓለፈ ክፋል ነቶም ትርጉም ናይቲ ምስሊ ርእናዮ ኣለና። እዚ ማለት ከዓኒ እቲ ትንቢት ስጋዕ እዚ ሕጂ ዘሎናዮ ትውልዲ ዝበፅሕ ስለ ዝኾነ እዩ። ስጋዕ ሕጂ እቲ ትንቢት ናይቲ ምስሊ ብሓቂ እንዳተፈፀመ ይኸይድ ኣሎ። ድሮ እኳ ኣብዚ ሕጂ ዘለናዮ ዘመን በፂሑ ኣሎ። እቲ ዝተፈፀመ ናይቲ ትንቢት ፍጻመታትን እቲ ብሕጂ ክፍፀም ዘለዎ ዝተረፈ ትንቢታትን ከዓ ጽቡቕ ጌርና ምስቲ ምስሊ ናይ ሕልሚ ንጉስ ናብከደነጻር ኣብ ዳንኤል ምዕራፍ 2 ዘሎ ኣተሓሒዝና ኣብቲ ናይ ራብዓይ ክፋል ትምህርትና ርእናዮ ኣለና። ስለዚ እቲ ኣቐዲምና ዝረአናዮ ትንቢትን ራእይን ናይ ዳንኤል ስጋዕ እታ ናይ መወዳእታ ናይ 7 ዓመት መከራ በፂሑሲ ሓሊፍዎስ ስጋዕ እቲ ካልኣይ ምጻእ ጐይታና ኢየሱስ ክርስቶስ ኮይኑ ብድሕሪ ድማኒ ኣብዛ መሬት እዚኣ ምስ ክርስቶስ ንሓደ ሽሕ ዓመት ንነግሰሉ እዋን የብፅሓና ኣሎ ማለት እዩ። ዘገርም እዩ። ቅድሚ ዘመናት ዝነበረ ሕልሚ እግዚኣብሔር ኣምላኽ ከምዚ ገይሩ ክመርሕ እንከሎ ኣምላኽ ይመስገን። ስጋብ ሕጂ ይዓይሎ ሓንሳ መልኣኽ ገብርኤል ንዳንኤል ተዛረቦ ስጋብ ሕጂ 600 ቅድሚ ልደት ክርስቶስ 2000 ድማ ድሕሪ ልደት ክርስቶስ 2020 ንበሎ ዳርጋ 2620 ዓመታት ሲ ገና እዛ ሓንቲ ሕልሚ ንጉስ ናብ ክነነፆ ዝረአያ
نزمنات كله الناقل بابتت أبدا حج نحنا زلنا يا زمن ناي حوسواس زمن بس إحنا أبي أبتمود أتا أجري حاتين مريتن لتحوا وصلوا حيالن برتعن لتحوا وصلوا زمن أبدا حجنا له بعد تاريخ زلنا كله دماني كنقرنا إجزي أبير مزجنا أبدا حلف أوان بحلفي بزرزر أبتي ربعي كفار إناينير ناقزي أبير مزجنا كالاي إتي كم كالاي قرنا لومي النرئي وخاني كابتوم عبتين اي مجم مريانا شو عطعم الزمن مكرا زغل قلو مالك اتوم حصوتي منافستي زا سديع حق اذ مسل نعلم زمنا ناي حصو تمرتي الناس وخو كاكدمي تسارا كريستوس كمتيام حجون ابزمنا يعيو اللو ازوم ناي حصوت منافستي زبها لزلو نتوانجيل حقي زتقواويو نتناي حقي ناي مدحان وانجيل زحوا وسو بزحات مدنا قرتي نبزحات بتمرتم تأبيرم نتبرهان كريستوس كير يزقبرو حصوتي ممهران بمنفس تحصو ديابلوس تسنيم نسب زأمنون زقاقيون زسحتون حصوتي نبياتيون نعم نتمرتنا خوخوننا كابقال اكزيابير املاح كرينا قال اي بيتروس معراف كل تفقدي حالا كل تنتدارينا اما كلكم نبيات حاسوت كسنسي يوم يبل مصحاب قدس نساتهم نايتفعات مفللاي اصليهم كتو يميلو انتايم كتو امون قوبة كرسيان اتيهم مفللاي تفعات كمسيهم حق تمرتي حق حساب زلهم حق مرحنة زلهم يمتمسلو نقر قن الديابلوس مفل الاي ابك زيابير مفل الاي فقري تحقف فقري تحبر فقري تتسانانع مبر فقري آتيا ايتفال عليا كانيا ديابلوس انتايلو يسوس كروسوس كزارب كلو نسو كاب قدم حساوي سلزخواني أبو حسود دماء سلزخواني نسو غمتسي كلو كحارب كقتل كسرق يزمتسي له إذن حسود منافس دماء منفساويان مسيلهم ناي بقيع قربة تخدينهم تخال ليهم آتيهم نتي بيت كريسيان نتي حبرت نتي إمنت زفرا ليهم كابت إمنتهم زفرا ليهم نابتفعات مستفل على هذا نابتفعات يغاتبت حمبر بحق إن أكون عمان قد يأيب تحقانيم صوليهم كأتوهم يميلو بزو حد ما برخصتهم كسعبوهم بدن ساتهم تقبرو رخصت نمنتاي سعبوهم مغنيات رخصت مخانو أي فلتوني نايبقع قربة تتخدون منفساويان يوم زمسلو سلزي كنال اليوم علينا بسرم دي ما يبل بتنا بسرم دما اذا من قد حقي كتصرفيا اذا من قد حق دما قطويا كنستبه هللو يغبانا ماركوس وانجيل معراف 10 توصلسته فقدي 20 كلتن ويتنا يسوع كريستوس كم زيلو تزاريو بعلو ناي حسوت كريستوساويان ناي حسوت نبياتن كتنسويا مومو انت تخالهم سي نتوم حرياتون كسحتو تأمرتن تأمراتن كقبرو ايام اينو نسغاتكم قنا تتنققو يبلن ناقويتنا يسوع كريستوس كابتون دك امزامرتو جميرو سقع نحنا دحرق التشح عمد زلنا دك امزامرتو نسغاتكم قن تتنققو يبلن نالو انهو اقديمة كلو انقرقو مالوخو يلو ويتنا يسوع كريستوس كنمغل تشح عمد تزاريبو اتتن بيت اندات فتس امخاني نرئيو علنا بحلبكوا ابتقاتينا مجمريانا شو اطعمتنا مكرا زمن مسبت احنا خا حادة زلع علي حيل سلطان كاب سيطان زتوهابو حساوي نبي زبال نخلن هيمانوتن نخلو امنتن وكيلو نعلم تمهر زمهرن زأمنن زسحتن كما تصير إذي حساو نبي إذي خاني أبراهيم عراف عصر سلسة فقد عصر تحالي كم زرعنا يو كم قنشل ويكا بقي وكم قبل دماني تمثيلو الله كم قن
ምምሸል ወይ ድማ ከምበግዕ ምምሳሉ መንፈሳዊ ጻውዒት ከም ዘለዎ እዩ ዝሕብረና ዘሎ ንምትላል መታን ክጥዕሞ ማለት እዩ እዚ ሓሳዊ ነቢ ከኣኒ ከም ገንሸል ለዋህ ቅኑዕ በጊዕ ተመሲሉ እዩ ዝግለጽ ነቲ ጸረ ክርስቶስ ዝምስክርን ዘገልግልን እዩ ንክርስቶስ ዘገልግል ኣይኮነ ነቲ ጸረ ክርስቶስ ዝምስክርን ዘገልግልን እቲ ቀንዲ ዓላምኡ ከኣኒ እቲ ጸረ ክርስቶስ ኣምላኽ ምዃኑ ሰብ ኩሉ ክኣምኖ እሞ መታን ክሰግደሉ እዩ ስለዚ እዚ ሓሳዊ ነቢ እዚ ናይቲ ጸረ ክርስቶስ ነቢ ልኡኽ ወኪል ምስክር ኮይኑ እዩ ዝዓይ ጎይተና የሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 7 ፍቕዲ 15 እንታይ ኢሉ ተዛሪቡ ካብ ነቢያት ሓሶት ተጠንቀቁ ኢሉ ካብ ነቢያት ሓሶት ተጠንቀቁ ውስጦም ዝምንጥሉ ተኳሉ ክንሶምሲ ክዳን በጊዕ ተኸዲኖም እዮም ዘመፅኹም ኢሉ ጎይተና የሱስ ክርስቶስ ተዛሪቡ ውስጦም እንታይ እዮም ኢልዎ ዝምንጥሉ ተኳሉ ኣይፍለጡን እዮም ግን ናይ በጊዕ ክዳን ቆርበት ተኸዲኖም እዮም ዝመፁ ከምኡ ክንሶም ግን ክዳን ኣባጊዕ ተኸዲኖም እዮም ዝመፅኹም ኢሉ የሱስ ክርስቶስ ኣጠንቂቑና እዚኣ እታ ኣብቲ ሓምሻይ ክፋል ዝሓለፈ ግዜ ዝተምሃርናየ ኢና እዚ ሓሳዊ ነቢ ከም ገበል ድማ ተመሲሉ ከኣኒ ሓያል ብርቱዕ ዘፍርህ ምዃኑ እዩ እቲ ስልጣኑ ከኣኒ ካብ ጸረ ክርስቶስ እዩ ዝቕበሎ ኣብ ራእይ ምዕራፍ 13 ኣብ ፍቕዲ 2 ስጋዕ 8 ዘሎ ክንሪኦ ንኽእል ኢና እቲ ጸረ ክርስቶስ ከዓ ሓይሉን ስልጣኑን ካብ ዲያብሎስ እዩ ዝቕበሎ እዚ ድማ ካብ ፍቕዲ 12 ስጋብ 15 ዘሎ ክንሪኦ ንኽእል ኢና እቲ ከም ሳልሳይ ጌርና ሎሚ እንርእዮ ከኣኒ ብዛዕባ ትንቢት ህዝቅኤል ምዕራፍ 38 30 ምዕራፍ 39 ዘሎ ትንቢት ኢና ክንርኢ ኣረ እዚ ትንቢት እዚ ኣብቲ ዳሕራይ ዘመን ሩስያ ምስ ካልኦት 9 ሃገራት ኮይኑ ንእስራኤል ክወርስዋን ክዘምትዋን ከም ዝመፁ እዩ ዝዛረብ ኣብዚ ህዝቅኤል 38 39 ናይ ግዲ ናብቲ ናይ መወዳእታ ዘመን ምስቲ መጀመርያ ናይ መከራ ዘመን ዝመፅእ ስለ ዝኾነ እዚ ድማ ካብቶም ክቕልቀሉ ዘለዎም ክንምሃሮ ዘለና እዩ ስለዚ ትንቢት ህዝቅኤል ምዕራፍ 38 ምዕራፍ 39 ከዓ ክፍፀም ኣለዎ ኣብቲ ናይ መጀመርያ ናይ መከራ ዘመን ቅድሚ ኩሉ ብዛዕባ ኩነታት እስራኤል ኣብ መፃፃ ኣብ መፅሓፍ ቅዱስ ክንዕዘብ ኢና የሱስ ጎይታ እዩ ኣሜን ድሕሪ እቲ ትንቢት ናይ የሱስ ክርስቶስ ማለት እስራኤል ኣብ 70 ዓመተ ምህረት ብሮማውያን ተደምሲሳ እቶም ካብ ሞት ዝተረፉ ከዓ ናብ ሙሉእ ዓለም ፋሕ ኢሎም ካብዚ እዋን እዚ ጀሚሩ ከኣኒ ክሳዕ 1948 ዓመተ ምህረት ንኣስታት 1878 ዓመታት ኣብ ዓለም እስራኤል እትበሃል ሃገር ኣይነበረትን ነዚ ነቲ እስራኤል ዝነበረቶ ሃገር ከዓ ኣብ ማእከል ምብራቅ ዘለዋ ሃገራት ምስ ፍልስጤማውያን ማለት ብምስልምና ሃይማኖት ዝተዓብለለ ሃገራት እየን ተማቂለንኦ ፀኒሐን እዚ ድማ ከምቲ ኣብ ህዝቅኤል 36 ካብ ፍቕዲ 18 ጀሚሩ ተፃሒፉ ዘሎ ከምዚ ይብል ሽዑ ብሰሪ እቲ ኣብታ ሃገር ዝኸዓውዎ ደምን ብጣዎታቶም ከዓ ስለ ዘርከስዋን ኩራይ ኩዓኽሎም ይብል ኣብ ማእከል ህዝብታት ዘረኽዎም ኣብ ሃገራት ከኣኒ ፋሕ በሉ ኣነ እውን ከም መገዶምን ከም ግብሮምን ፈረኽዎም ዝበሎ
صحف متان كفصمي انت قونا كن ملي سوقاني كابتي فح زبل وهاجر ملي سوقهم زكبهم كاني تزاريبو الله اب تنبي حزقيل حجول معراف 30 شوعات كف 20 حاد جميرو اغزيابير املح كمزي بلالو يبل الكا نغرم نسكيلي زارو مزل اغزيابير انه انا ندك اسرائيل كما كنتم كيدوموم زلو حزبتات كوسد ككل وجن ككبر نابهاغرمون كتومي يبلالو ابتا هاجر ابخران اسرائيل كا حاد حزبي كغبرومي يبلالو نقولاتهم حاد نغس كنغسوميو دحرزي دما كلت حزبي ايكونن يوم يبل دحرزي ون اب كلت منغستي ايكمقلون يوم زبلو متانك فصمكا اب شحنت جعتميتن 48 عامه مهرت اسرائيلويان اب هاجرم تمليسون اب كندي كلتا منغستي كم تقدم زنابرو اب حاجه منغستي اب كندي كلتا حزبي اثرت قلت نغادات اب حاجه حزب خوينم اب كندي كلتا مرحتي بحاجه مرحه دما سقع لومي يمرحو الله اغزيابير بنبي حزقيل زتنبيو تنبيت سقع حجي يفصمالو اسرائيلويان عندهم حديقهم اب علم فح كم زبلو تنبيو املو علم دماني فحيلو مليسو ناب هاجرهم كم زملسو تنبيلهم اب هاجرهم تمليسهم حاده منغس تغيلهم حاده مرحي خاغيرهم اتتنبيت ناي نبي حزقيل نسرائيلويان بزملكت جنا يقصلالو كفصن كمخانو خاني اغزيابير بهزقيل تزاريبو يمو كفصني ابزي لومي انريو تنبيتكا ابتي دحراي الزمن مالك ابتي شوعات عمتنا مكرا زمن روسيا مسكالو تجعت هاجرات كوينو نسرائيل كزم توا كمزمتو اينا نعزب بحجي كخون زلو نجر مالتي جي متان كن قطب بقطتا ناب هزكيل معراف 30 شمونتن كفقد حاله جميرو زلو هرينا نبي هزكيل نزتن بيتزي اب بابيلون مسبع دانيال تماريخون كلو زرعيو تنبيتي كنزي قايب كنزي زبل قال اغزيابير كاني مصني يبل حزقيل يزرب زلو عطا ودسب غتكا نابغوغ اب هاجر ماغوغ اتمسفن روشن مسكن توبالن ملسمو انصارو تنبيلو بلون اغزيابير املاح كمزي يبلالو عطا غوغ مسفن نايروشن مسك توبالن اب كسادكا اللهو كملسكا امنغغا خادماني انقاريبو خغبري نعاغا مسكل سراويتكا افراسن فرسنياتاتن كلاتهم درعي زلبسو بزحاد سبكا والتن غلبن زلوهم كلاتهم سيف زحازو مسوم كاني سب فارسن سب إثيوبيان سب فاتن كلاتهم والتن قرع رأسن زلوهم غيري خوط أكاي غوميرن كلو تفراون نبيت تاغورما خاب وسناي سمين كلو تفراون بما بزحاد هزبي مساها ايوم يبلان زيابير املاح يمسكن قرب نزحر حدك قالات كرينا نمرداتا افقدي كلته انت يبلالو افقدي كرته اتي غوغ زبلو زلو اتي غوغ زبلو زلو شم نايسب ايو وي شم نايسبي اتي نسودماني مسفن ناي روشن
إلو روسيا مالتي مسفن ناي ميسك إلو موسكو مالتي مسفن ناي توبالن تركي مالتي اتون قالو تشعته نعو ذا سني وزعبو ذا سعبو هاجراتيو إذي أتون كاني قدامي ماغوغ إلو إذي ماغوغ أبي كارتان تداريهم استان زبهالا هاجرا باكستان افغانستان اكزاك ستان زيوم ستان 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 زبهالو ناي عرب ناي مسلمنا هاجرات كلهم زياتهم دقي ماغوغيا سلازي نساتهم انت داريهم تحت النور تحت روسيا ايام زلو كلهم كابال باكستان افغانستان جميركا كاب روسيا ذات مقاقل كلهم ستان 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 مودة تشمهم كلهم زياتهم ماغوغيا كالاي روش شلو زي دما روسيا يبعلو سالساي مساكلو سغا موسكو مالتي رابعي توبال لو توبال تركي مالتي حمشاي بيرشيا لو ابدي خمزلا تاع بيرشيا حجون بيرشيا بعل العراق بعل العراق بعل العراق بعل ايران مالتي شادشاي اثيوبيا لو اثيوبيا اباكلا اثيوبيا لو شبعي فات لو فات المصحف القدس ابناي انجليزي نتا داريهم ابناي كينج جيمس فيرجن ليبيا ايزبل سلازي بتغرينيا فات يبلالو بارتنا انجليزينيا غن ليبيا ايزبل زالو ليبيا شام نايدما غومر يلو غومر كا جرمانيا ساتون كا بلعلي بسمين جرمان مالتي تاش ايكا توغارما يلو زوم توغارما كا تركيا سلازي زياتون بملو او علم بملو فح يلو دارغا حجينا على مليون مالو من مخانو من كابي كم زموتس انكا خريئو من حجي صبو غيرنا ماغوغن ماغوغن غومرن توبالن ميسكن ازياتون دكيافيت ودنوهيو دكيافيت ودنوهيو مالك دك دكو ننوهيو مالتيو زي ابز فطرت معراف 10 ت كاب فقد دخلت جميرنا خريون خلينا حاجه سب ترفنا سوغا توغارما الو توغارما خاني ود غومير ود غومير ود ود نيافيت يخون الله مالتي زي ابز فطرت معراف 10 ت افقد 3 ايوا زي زغرم زي اتوم دقنا اب علم فح الهم زمسرتون هاجرات كلهم باب سموم يوم سميوم من مالتي كمو سلا زخنا خاني اتن هاجرات كلن مبقلن كابي كم زخنن كنفلطن كيلنا مالتي نعناون تقيمنا كميل علم كم زملت ازيوم كلهم بعلقوق بعلقومر بعرتوبال بعلميسك دياتمسي بعد توغار ما اليوم كمي جيرو عالمكم زملواي فلدنا مسوم جن عراق برشيا اثيوبيا تركي جرمن زياتهم كلهم كالو ليبيا قال مسوم اليوم مس روسيا فينهم بحس حبيرهم لاسرائيل كوغوا خمصي ميزل زلو عبد اسرائيل حزقيل معراف 38 تنبيت حزقيل معراف 39 كاني تطفاتهم مدمساتهم يزارب سلازي عزيز اغرمي سلازي حزقيل اغزيابير يبلكا الله اندابره ززاره بوزلو نغوغي غوغ منيلنايو نسو مسفن نايروشن روسيا مالتي مسفن ناي ميسكن موسكو مالتي مسفن ناي توبالن تركي مالتي اجي نسو منشمو غوغ يشمو سلازي نزقيل نغوغ تزاربو ازولو زلو بجيكا غوغ اتخالو تاسمات كلو سنناي هاگري با بشموم زتا سنناي مالتي نسوغن مسفن ناي روسيان ناي روشن
ናይ ሜሴክ ናይ ቱባል ንኸውን ኣሎ ማለት እዩ። ንምንታይም ሩስያ ሩስያን እዞም ትሽዓተ ሃገራት ሓቢሮም ንእስራኤል ከጥቅዕዋ ዝደልዩ ዘለውሲ ስለምንታይ ወል ትንቢት ስለ ዝኾነ እቲ ትንቢት ክፍፀም እዩ። ግን መበገሲኦም ምክንያት እንታይ እዩ ክርአ ኢና ብዙ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣሎ። ሰለስተ ምክንያታት፣ እቲ ቀዳማይ ምክንያት መሬት እስራኤል ንምሕዳግ እዩ። ምክንያቱ መፅያ ብዙሕ ዓመታት ዝነበርዎ መሬት ስለ ዘሕደገቶም ንዕኡ ከዓ ከምልሱ ወይ ከኣሉ ወይ ንምምላስ ንበሎም። እዚ ኣብ ህዝቅኤል ምዕራፍ 38 ካብ ፍቕዲ 11 ጀሚርኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም። ካልኣይ ምክንያት ድማ ክብዝብዝን ዘመተ ክዘምትን ብሩርን ወርቅን ክወስድን ድማ እዩ። ኣብቲ ግዜ እቲ እስራኤል ኣፀቢቓ በልፂጋ ሃብቲማ ብብዙሕ ነገር ሰልጢና ላዕሊ ብዘለናየ ግዜ ከማን ሕጂ ማንም ዝትንክፋ የለን። ስለዚ ኣብቲ ግዜ እቲ ብሓቂ ንእሽተይ ሃገርን ዝበልፀገትን ኮይና ስለ ትርከብ ኣብ ህዝቅኤል 38 ካብ ፍቕዲ 12 ጀሚርኩም ክትርእይዎ ትኽእሉ ኢኹም እንታይ ከም ዝሰሓቦም፣ ንምንታይ ከይዶም ክወቅዋ ከም ዝደለዩ። ሳልሳይ ከዓኒ ክሓርድን ክቐትልን ንመታን፣ ክሓርዶም፣ ክቐትሎም፣ ክድምስሶም። እዚ ቀንዲ ፅልኢ ካብ ቀደም ጀሚሩ ካብታ ዝወረሶ ጀሚሩ መፅኡ ነቲ ሃገር ዝወረሶም ዘገደፎም ግዜ ጀሚሩ ስጋዕ ሎሚ ተዋጊኦም ዳርጋ 70 ዓመት ኣቢሉ ኸውን ግን መሬቶም ከምልሱ ኣይከእሉን። ስለዚ ክሓርድን ክቐትልን እቲ መጨረሻ ከዓኒ ኣብ ህዝቅኤል 38 ፍቕዲ 11 ስጋብ 12 ዘለቀ ሲልኩም ራእይዎ። እዚ ናይ ሃገራት ምስልምና ፅልኢ ኣብ ልዕሊ እስራኤል ንነዊሕ ግዜ ዝፀንሐ እዩ። ስጋዕ ሕጂ እውን ውግእን ወረ ውግእን መጥቃዕቲ ሽበራን ንሰምዕ ኢና። እንተኾነ ግን ኣሜሪካ ተሓላቂት ናይ እስራኤል ብምዃና ንመሬቶም ስጋብ ሕጂ ካብ እስራኤል ክሕድግዋ ኣይካኣሉን። ኩሎምቶም ዝፀልእዎ ሃገራት ዕራብ ይኹን ሩስያ ይኹን ካልኦት ዝፀልእዋ ከግድፍዋ ኣይካኣሉን ብኣሜሪካ ምክንያት። ሕጂ እውን ኣሜሪካ እታ ተሓላቂት ናይ እስራኤል ከላሲ ከመይ ገይሩ ደኣዩ ሩስያ ክወርር ዝብል ሕቶ ከ ኣለና። ቀዳማይ እስራኤል ሓያል ሃገር እንዳኾነትን ብነፍሳ ድማ ዝሓደረት ብልፅግቲ ሃገር ስለ ዝኾነት ንዝሓለፈ 72 ዓመታት ንሃገራ ክትከላኸልን ብምኽኣላ መን ከማይ ብዝብል ናይ ትዕቢት መንፈስ ሸለል ከም እትብል እዩ ዝሕብረና። ካልኣይ ኣሜሪካ ምስ ሕብረት ኤሮጳ ስለ ትቁፀር ምስ ሃገራት ኤሮጳ ሕብረት ክትገብር እያ። ሕብረቶም ከዓ ቁጠባውን ፖለቲካውን ሃይማኖታውን ሽግራት ንምፍታሕ ወይ ከዓ ንምቅላል ዝተሓስቦ ኮይኑ ኣብ ዓለም ሓደ መራሒ ክእለት ዘለዎ ናይ ሙሉእ ዓለም መራሒ ገይሮም ንመን ክመርፅኦም ነቲ ፀረ ክርስቶስ ክመርፅዎ ስለ ዝኾኑ እዩ። ብስምምዕ ናይ ኣሜሪካ ምስ መራሕቲ ኤሮጳ ከዓኒ መራሕቲ ናይ ዓለም ብዝገበሮ ውዕል ኣሜሪካ ኢዳ ካብ እስራኤል ከተልዕል እያ። ካልኣይ ምክንያት ሳልሳይ ምክንያት ኮይኑ ዘሎ ከዓ እስራኤል ሙሉእ ውሕስነት ናይ ሰላም ስለ ዝስምዓ እዩ። ከመያ ውሕስነት ናይ ሰላም ይስምዓ? ምክንያቱ ንሕና ከም ንፈልጣ እስራኤል ስጋዕ ሎሚ ሓያል እንዳኾነት እንዳጠንከረ ዳኣ ትኽድ እምበር ኩሉ ግዜ ትዋጋእ ኩሉ ግዜ ኩናት ከም ዘለዋ ብዙሓት ከዓ ክድምስስዋ ዝደልዩ ካብ መሬት ክድምስስዋ ዝደልዩ ከም ዘለዉ ኢና ንፈልጥ። ነገር ግን ከመይ ገይሩ እዩ ሰላም ዝስምዓ ንዝብል ሳልሳይ ሕቶ ተመሊስና ድማ ናበይ ክንከይድ ኢና ናብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 9 ፍቕዲ 27 እዚኣ ከዓ ክትፍፀም እያ። ስለዚ ናብኡ ምስ ንኸይድ ከምዚ ዝብል ቃል ኣሎ፣
نسو اتي صرا كريستوس كا نحاده سومن مالك نشو عط عمل مالتيو مس اسرائيل صرو كيدان ناي سلام كاتيو ابزوانزي خاني اذا صرا كريستوس ملو سلطان كملو عالم سلس زتو هابو نتي ناي سلام كيدان إلو مس اسرائيل ذاتو وعن نسرائيل من مهاجر كدفرا خمزي كل وحسنة زهبا نايشو عطا عمد نايكيدان مبسعا ايو ذات والله نسرائيل ايهود كا بمسلمنا خوني بكريستوس اي امنينيو كريستنا ايوات مالتي بتناي موسي حق تراي كخوديون زدالي سنزي صارا كريستوس نزي سلازي فالتي مقدسون كسرحو كم قدمهم بتحق موسيقى مسرت مسواتي كحبو فوق دولومي إذيو اتيناتنا مسيحي لهم دماء كم لخوون كسرقلو لهم كجمريو أبرايم عراف عصر سلسة فقدي أربعتي انت دارينا نزي زمل كتحفالو كم دي خايبل نساتهم كا نتعراوي ناي حصوت نبي مالتي سلطان سلذهبو نتقبل صرا كريستوس مالتي سغدلو ويبل نتعراويتون نزعراويت زيس من يمسلو من كخواغو يخيل نابلو سغدلو ويبل بزن ابل علي زقال اصناين سلست عبيت مغنيات اسرائيل ملو سلام بلسقنا اقل بلوت بيت مقدس منو حرنتن حيلن سلسمع بدير حجي وقع كونه ورقة وقع ورا وقع يمتصي إلى سلسي تحسب كاسينان رقيئان هاديئان ننويح عمتات تنبر كمسلاي اتو تنبيت جن كومي كونه روسيان افراتاتون كا نزي السبهيلم سلازفالتو ازنقيعهم زنقيعهم زلا سلازفالتو مالتي نسرائيل كزنتا كلعالو كحسويهم نزي بزملكت ابهزكيل معراف سلاسان شمونتن افقد عسرتين تدارين اخمزي زبلك علالو اغزيابير كمزي بلالو بزام عالتزيها نجر قبل بخا ختنسيو نماني قوم لو زبلو زلو نغو نتي مسفنا يروش مالتي قبل بخا خمسين نجر قبل بخا ختنسيو اكوي اما ميد ما خت امني غا اما نبطا تعرضت هاجر كديب نبطوم هاديوم بدحان زنبرو كلاتهم بزي قطر زلو مهارهار معطو زي بلوم هزبي حادقا خود قومي كتب ليخا كتمارغن كتبزبزن نابتعانيو نيروس حجيقن سبز نبرلو زلو هاقر نابتي كبتن هبتن زتري كاب هزبتات التاكب كاب هزبتات كلو التاكب اسرائيل مالتيو حنبرت مدريز نبري ميدل ايست مالتيو ما اكلاي مبرق مالتيو زنبر زلو هزبي اسرائيل ايدكا خزرقح كديبي خايلوو هزكيلي ززارب زلو ابتنبيت معراف سلاسان شمونتن ازي كاني كفتصمي ابتنبيت مريانا يمكرا زمن سلازي كم تكزي ابير زبولو ناي غوغ ما غوغ وغ غوني مالتي ازي دما ابتنا يمجي مريانا شو عطعمت نايمة كرازنانيو كفت سامزلو ازي دماء ددي حرئتينا شو عطعمت ناي سلام قال كيدان مصارى كريستوس مستفر عرمو ايزو خوون امو موداتو اوخي اتو مسرائيلاويان ابتو وقئ ترمسي سمدو اوه اسرائيل روسيا مس موسكو مزوم تان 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 هاجرات
كومو سبع ليبيا سبع إثيوبيا مسبع التركي مسبع الجرمن مسوم زغلو تعاكيوسي نزاني إشتاي هاجر كلم سسوا غمتسو كولوسي انتاي يبلكا موز ترفي سوالو دوي خاتبل يا أي فلو كتحاسبو كلغا حانت سب زترف أي مسلكاني جن يا أي فلو نمتا كمينم تريفو اكزيابير تالك آتي اكزيابير عملاقين نسك اكزيابير تالك آتي آمونغو أم تواقي أولو آمين كبرن اكزيابير عملاقين اكزيابير تواقي أولو أبيزكير معراب سلاسان شو مونتن انتايبل كافق دي سلسة جميرو اكزيابير عملاق كمزي بلالو يبل أتا غوغ مسفن روشن مسكن توبالن أب كساب كارلوهو إلو اكزيابير كمل سكاي إلو آمنغا غاقاد ما عنقاريبو خغبري إلو اكزيابير عملاقا بزكيل معراف سلاش سامشو موتن فقد سلاش تخزار بكلن ري عنقاريبو انتايو عنقاريبو زوم عصازو تمدو ابتيناي ملحق ذبال نگرالو او سگا مسگا برکالو نامريت دربيا ات عصا ايفلتنيو سگا زرخب مسيلو نتا ملحق اب افو مسأتوا نتا غمد سر تبالكايا ابزي ناي افو منگاقو عنقاريتو يزبل او ابتي عنقاريبو ناي منگاقو ياتو مالتي نعاقا كومو غيري عنقاريبو وي ملحق أو كساد كا أمانغا غا خطول كا أي يبلون منيو اكزيابير أمان بسمي سمي زاربالو أنتاغوغ مسفن نيروشن مسيكن توبالن مسكولون ساعتغا يزول الظل أنا خمال سكا أي خاطي تبقس كا يزل أمانغا غا خانقاريبو ملحق غبريلو كاليك نوسخلونا فقدي سلاسان معراب سلاسان شمونتن كافقدي عصر شمون تجميرو دماء خمزيبه اكزيابير عملاق دماء بتا معلتتي اقخوني بتا قوك نهاجر اسرائيل كتسار الازونات اللا معلتي ندري كسر نغني يبل اكزيابير بقناتي بحاو قطعين ابلالهو رقص بتا معلتتي ابهاجر اسرائيل عبي من كتكات قخوني شعو عيلاتات بحرن عوافن سماين انسسان مرورن كلو امدري لمم زبل لممتا اب زبان مدري زلو كلو سبن اب قدمي رعرع كبلو يميلو اخران كقلبت اخاوح كفرس كلو منادق كاني امدري خودقي انا دما اب كلو اخراني اب لعليو سيفي خصوو علي يبلغ زيابير املاخ سيفي نفس وكف أبرسي حوو كهوونيو بفيران بديمن كفر دولي أبون أب شفراون أب تمسوز اللو بزوحات هزبتاتن زناب حتفن بردن حوون دينن كزن بيهلو بزخمزي آنه جرماون قدوسن مغاني كجهاد أو كدم عيني بزحات هزبتات كا بعلي كفلتي يبلا اللوك زيابير بعلي كفلتي ما نم كي تواقع اللي نساتمون أنا اكزيابير مغاني كفلتيهم من ولا تلاتم ولا تمزواقع اللهم زلو اسرائيل اويان ولا عالم بملئتا اكزيابير نسرائيل زي حرقا زواقع الله كل جزيت ألك أزاتو مخانو. نامن ذا هذا جزيه موسى إسرائيل أويان بتج أسرت تأمراتات كابجس إيمان زعم سوسام فرعون تتعيسو مسحات سراويتن سراجلاتن سعبو أب بحري أركبو شعوب فتفتيلهم بقد منا بحري بدحرين عدماني فرعون سراويتن كن موت عبرها أمسي خان نايلهم بزح تجنيهم. موسى كم زيلو تزاري بوم عبدالسعاد معراف عصة تربعته
كاف قد عصر سلسة جميرو شعو موسى نتوم هزبي اي تفرو الوام دو بلو الوام اتمد حانك زيادير لومي زكبر لكم دماني رايو الوام ازوم لومي اتري الوام قبس اويان داقيم مليسكم نزل عالم اي تري الوام نيخم الو موسى يزارب الو اقديم كتوف ايام يزبن زلو ابو فقدي عصر تربعته انتا يبن اكزيابير كواقالكم ايما هده بلو اكزيابير كواقالكم ايما هده او ازغم كتواقو يغم اجغم تواقي انهم سعرهم انا يكون ببزحهم كودارك خلطة مليون يمزلو اتهم سراويت كنده يكون ايلا بدحري اون كو بحري ايلترا مسيس هاگرو نخنده نقصات سعرهم يم نابكن انا اتو وكي كواقو زيكولو ايكونو نگر گن اگزیابیر از غوانزی بحلو تواغی او کب گمس خمزو چوام بحلو تواغی او دمانی بحر ایریترا خصا گروم دلیو بدحریو مسا سلطانوام که اتقانیو نفعات و تحادرات کخونیو سلیزی هده بلو ایلوام اگزیابیر کواغا الکومی موهدو ایلوام اگزیابیر تالکاتیو زواغا املا خلنا امین دحواته تالکا أمم بنان أمم بطن أنا خطفين أمم بطن أنا خدمسسن أمم بطشمنا خطفين كابد مريد ما خدمسسنن زدلت علينا إخزيابير زواجا أملا خلنا هدي إلنا إخزيابير نتصبيو تالكا أتيو علينا زدمسس إخزيابير أملا خلنا نحن حاجة زايدلين إخزيابير أملا خي مسجد حانتسي حانتس نحنا نأجزيابير وجن كوينا مسجزيابير نخنبر أجزيابير نتومناتو تالكا أتيوزواق علو أبتني مودة تازمنون ناي غوغ ما غوغ وجنيرو أبتني مودة تازمن دماني كالي وقالو نسو دماني أرماغيرون يبهل ناي أرماغيرون وقه دمان خقرمكم أجزيابير بعلو كاب سماي سراويتن ملاختن كلهم سيف حزم كورديا نجركن نتي ناي ارماغيرون كوينات اكزيابير بعلو بحانت قال بحانت دنسي كدمس سومي كاونينيو امريت وريدنا حدش عامت مسكرسوس كنغسينا دياولوس كسرين حدش عامت مستعسرن حنا حدش عامت مزغويتا بدحري تفتحو نزل علم غانه بسات كفرديو نحنا خا نزل علم مسكرسوسنا اغزيابير املاخ يمسكن سلازي اغزيابير املاخ زواغا املاخ يزلنا اغزيابير كواغا الكم يمو هدبل اغزيابير كواغا الكي يمو هدبل اغزيابير كواغا الكاي مو حوي هدبل كلنا برنا اغزيابير معقوبو قالوا بحيلين بغلصمن بغلتن تقبرو نقر يبلكان يبلكن حبتي أبو إخزيابير نوكل إخزيابير أملاخ بمنفسو زقبرو صراحة له إخزيابير أملاخ ناتو كالسي اللوو تالكا أمنغوتهم كدوسانو تالكا أمنغوتهم ناتو هزبي تالكا أمنغوتهم بسمو آمينهم زدحانو تالكا أمنغوتهم أسماتهم أرسماي تزحافي ياتو أما سرتي هلو كم سيلاسن كم باولوسن أبي موتي هلو أبي مغرفتي هلو أبي تميتي هلو أبي سدت هلو كل إذا إخزيابير أملاخ نسوت ذي فقيدو مانن إدو أبي قدسان زنب بريالن سلس إخزيابير تالكا أبي هزبو زادتو أملاخيو حتي حوي إخزيابير كوا قالكايو إخزيابير كوا قالكيمو هدي بل إخزيابير مسكن كان مكرا خوص عناي أبتناي مكرا زمن دما نتوم شعبو زلمانو كما غيرو إخزيابير كوا قالهم يسوس قويتاي كبرن إخزيابير أملاخيكم زغط سلت مرتنا مدب حمسان كلتن شابعي كفالي خوخون بسألوت منفس كوينكم بسمعات تغاتاتلو ويهم تبارهو بسلام كنيو بغويتا تنعو كالاملاخان ببو فغرق زيابير املاخن
ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ህብረት መንፈስ ቅዱስን ምስኩልኻትኩም ይሁን ምስኩልኻትኩም ይሁን በጎይታ ፍቅረኩም ይ ተባረኹ ተባረኹ ብድሃን ቀኒው ምንታቅ እንተራ ዘይኮይና ብድሃን ክንራኸቢና ትሬሎ ግን አብታ ምንታ ይራኸበና ንተዳለውነታ ምንታ ከይትተርፉ ተጠንቀቁ በቅድስና በጸሎት በጽድቂ ግፍዕን ካብ ዓለማዊነትን ክሒድኩም ያትብ ካብ ዓለም ተፈሊና ካብ ዓመፅ ካብ ግፍዒ ተፈሊና ብጽድቂ ብቅድስና ብጸሎት ብኣምልኾት ነቲ ብሩኽ ተስፋ ምስ እንፀባበዮ እቲ ንፅበዮ ተስፋ ክመፀናዩ ጎይታ ድማኒ ክወስደናዩ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ጎይታ ይባርኽኩም ብጎይታ ኣፍቀረኩም እየ ብድሓን ቀኒዩ ብድሓን ቀኒዩ ተባረኹ ወንጌል ወንጌል ቅድምና ይሁዳዊ ከምኡ ምፅራዊ ንዛምን ዘበለ ኩሉ ሓይል ኣምላኽ